دیسی ماحول، فل دیسی ماحول۔ دیسی انڈا۔ فل دیسی انڈا۔ مرغیاں تکو کنی خوبصورت جگہ بنائی ہوئی، اپر بیٹھیاں ہوئی جڑیاں۔ 1500 مرغی ہے، 1000 انڈا تو ہونا چاہیے، 1000، 1200 لازمی۔ تازہ تازہ انڈا دئی نسی گئی۔ لڑی کی سکنے، آپس ہی نہیں لڑنے؟ لڑنے نا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسو، والے سو ٹھیک ہو، ویور ہو۔ جیسے کہ چھپرے بنانا، میں چھپرے نے کری گھیرا۔ تے اج بھائی ہوراں جڑا تے خیر ویڈیو ماڑی تکی چھپرے بنانے بھائی جی کوئی تکنے نے ویڈیو ماڑی کوئی۔ ہاں۔ تے بالکل بھائی ہوراں نے چھپرا بنائی دے دیا، میں انشاءاللہ کیاں نہیں۔ تے پہنچی آیا۔ اج جڑا تے چھپرا انہاں بنائی دینے آں۔ چیک کرنے آں چھپرا کس طریقے نال ہے اور تساں کی دسنے آں ویور کیسا چھپرا بھائی ہور بنوانے۔ چھپرا تساں اس نے اپر بنانا؟ اس نے اپر نہیں بنانا، اودے اپر بنانا ہے۔ او جڑا بن ہے، ہور کوئی جگہ آ؟ اچھا، ادھر بنانا، ٹھیک ہوئی گیا۔ اے مرغیاں شرغیاں رکھیاں ہوئیاں نے، اے چیک کری سکنے ویور۔ دیسی مرغیاں جیسے کہ رکھیاں ہوئیاں، ہر قسم نیاں۔ انڈے آلیاں یا ویسے ہی دوئیاں؟ انڈے آلیاں۔ انڈے آلیاں۔ ویور اے چیک کری سکنے ہو۔ تے کتنے ہیں؟ 30 بائی 30 ہے؟ 30 بائی 32 آ۔ 30 بائی 32 فٹ ہے۔ ٹھیک ہوئی گیا۔ کافی بڑا چھپرا ہے۔ اے چیک کرو جی، مرغی دیسی دن نہیں، کتنے انڈے ہوئی جانے مرغیاں نے ماشاءاللہ؟ ہوئی جانے کافی، گاہک دیو نا۔ گاہک بڑے جی، انشاءاللہ ساڑی ویڈیو تک گاہک تھوڑے، گاہک بڑے ایسن۔ دیسی انڈا۔ گاہکاں نی ٹینشن نہیں، دیسی انڈے لوک لونے ویور لبنے کوئی نہیں دیسی انڈے، یہ گل ہے۔ اساں کی پتہ وے 12 مہینے گاہک چاہیے۔ 12 مہینے چاہیے نا۔ ٹھیک ہے۔ ظاہر ہے۔ تے باقی اے چیک کری سکنے ہو مرغیاں تے چھپرا آ۔ اس چھپرے نے بارے چ دسنے بھائی ہوراں چھپرا بنائی تے دینے آ۔ کیونکہ اساں نیٹ پر کافی میں ویڈیو لائیاں، کافی بندے پتہ ہے کہ چھپرے نے میں ماسٹر بندہ ہاں۔ ہر قسم نے چھپرے بنانا، ہر قسم نے ڈیزائن، چاہے ہوٹل ہوئے، چاہے کوئی بھی قسم نے چھپرے ہون۔ اگر تساں مرغیاں چیک کرانے آ تے پھر دسنے آ ویور۔ یہ چیک کرو جی، ہلا اس لیے اگ بالی ہوئی اندر۔ ماشاءاللہ جی، یہ چیک کرو ویور۔ دیسی ماحول، فل دیسی ماحول۔ فل دیسی انڈا۔ مرغیاں تکو کنی خوبصورت جگہ بنائی ویور، اپر بیٹھیاں ہوئی جڑیاں۔ یہ چیک کرو، انڈے ادھر دینیاں، ادھر انڈے دے مڑی چلا جانی ادھر۔ یہ چیک کرو، دیسی انڈے نی پچھیاں لگی ہوئی ہیں۔ یہ چیک کرو ویور، انڈے ہی انڈے پے ہوئے۔ ہے تکو نا، یہ دئی گئی تازہ انڈا۔ تازہ تازہ انڈا دئی نسی گئی۔ واہ جی واہ۔ چیک کرو مرغیاں جی، زبردست قسم نی مرغیاں ہیں۔ اے تکو پچھیاں انڈے آلیاں، اے تکو ویور، اے انڈے دینیاں پیاں۔ اے تکو پچھیاں فل کری چھڑنیاں۔ اے چیک کرو کتنے سارے انڈے، او تکو وچ چھپائے ہوئے مرغی وچ بڑی ہوئی۔ اے چیک کرو، چار چفیریاں انڈے ہی انڈے، انڈے ہی انڈے مرغیاں نے۔ اے چیک کرو ویور۔ اے کتنا انڈا ہوئی جانا؟ 1000 ایک انڈا ہوئی جانا؟ ہاں۔ اے مرغی کتنی ہے؟ مرغی تقریباً 1500۔ 1500 مرغی ہے، 1000 انڈا تو ہونا چاہیے، 1000، 1200 لازمی، کیا خیال ہے؟ واہ جی واہ۔ انہیں کیا بانے خوراک، فیڈ ہی بانے صرف؟ نہ، نہ، بیرا، مکا، دلاوا کر۔ سارا دیسی ماحول ہے۔ دیسی ماحول ہے، پھر ٹھیک ہے جی، بیرا جڑا مکا دلاوا بانے چیز ٹھیک ہے، فیڈ باؤ تے پھر او دیسی مرغی نہیں بننی، پھر سمجھی کنو۔ دیسی نہیں رہنی۔ او پھر دیسی رہنی نہیں ہے۔ یہ گل ٹھیک ہے۔ تھوڑی گھٹ ہونی لیکن دیسی ہے۔ دیسی ہے بالکل، ظاہر ہے۔ اے خوراکاں دیسی باؤ تے مرغی دیسی ہونی۔ مین چیز۔ سارا ماحول دیسی رکھیا ہے۔ سب دیسی ماحول ہے۔ ماشاءاللہ بڑا زبردست سسٹم ہے جی۔ انڈے چ بھی فائدہ ہونا، انسان کی بھی کھانا نے۔ کھانا تو فائدہ ہونا بالکل۔ یہ صرف ساری گولڈن ہی ہے، صرف آل ٹو زیڈ۔ وہ چٹا رنگ نہیں ہے، بھی گولڈن ہی ہے۔ یہ ساریاں گولڈن ہی ہیں۔ سب گولڈن ہی ہے۔ ماشاءاللہ جی، میں فرسٹ ٹائم، حالانکہ ساڑے علاقے میاں مارکیٹ ہے جڑا تو مرغیاں نے فارم رکھیا، لیکن مجھے نہیں سی پتا۔ میں فرسٹ ٹائم تکنا پیا مرغیاں نے جڑا ہے تو فارم جڑا ہے۔ اے چٹے کیڑی نسل نے جی؟ اے فارمی۔ اچھا، اے فارمی ہے۔ اے تو پوری منجیاں ہی ہیں جی، بڑیاں بڑیاں۔ اے کی؟ اے انہاں نا وزن چیک کرو جی۔ دیسی بنی گئے۔ دیسی ذرا خوراک دیسی بنے، تساں تو دیسی ہوئی گئے۔ اے چیک کرو پنڈے والے سی، اے سیل بھی ہے جی پنڈے والے۔ اے تو دوروں پہچان جانے نا، 5000 مرغے چ مرغا ہی پہچانا جانا سیل۔ اے ہن لڑی کی سکنے، آپس ہی نہیں لڑنے؟ لڑنے نا جی۔ لڑاؤ ہاں، کس طرح لڑنے ہو؟ مرغے کونی۔ لیکن اے ہن کٹھے بڑے ہوئے نا، تھوڑا۔ ہاں، بالکل، او پھر ہن کوئی نواں آ جائے نا اتھے۔ بالکل۔ اس ویلے فائٹ۔ انہیں ٹریننگ دینی پینی نا۔ ٹریننگ، بالکل۔ اے چیک کرو، اے سارے سیل ہی ہے، وچ بڑے بڑے جڑے۔ اے چیک کرو جی۔ ماشاءاللہ، زبردست ماحول ہے جی۔ اے چیک کرو، نال جڑا تے نمبر کیا سی؟ 0302۔ 0302۔ 90۔ 90۔ 43222۔ 9043222۔ اس نمبر پر ویور تساں رابطہ کری، چاہے مرغیاں دیسی یا سیل چاہینے ہون، انڈے چاہینے ہون، تساں کی ہر چیز اتھوں ملسی ہے۔ اے چیک کرو ماشاءاللہ ویو کتنا پیارا ہے۔ اس لیے ایک کس چیک کرو، نال جڑا کس ہے، جنگل وی، نال کوٹھیاں وی، اے چیک کرو، بڑا ہی پیارا ویو ہے ماشاءاللہ، بڑا نظارہ ہے جی۔ اچھا، جال کیاں لائی وی اتنی اچی ہے تو کونا؟ جال اس وجہ لائی، مرغیاں ٹپی باہر نہ جان۔ باہر نہ جان ٹپی تے۔ ویسے بھی سیفٹی ہے نا۔ سیفٹی ہے بالکل، کوئی یعنی کہ گدڑ شدڑ کوئی چیز اس طرح نی اندر نہیں آئی سکنی۔ بالکل نہیں آئی سکنی۔ ہاں، نہ، نہ، یہ گل ٹھیک ہے، بڑا زبردست۔ دو چنگے گدڑ نہیں ہونے، دو چنگے۔ دو چنگے گدڑ، میں سب سے زیادہ دو چنگے گدڑ ہونے۔ بھائی ہوراں نی گل ٹھیک ہے، دو چنگے گدڑ جیہڑے نا چوں لتاں آلے گدڑاں کولوں ظالم ہونے۔ زبردست ماحول ہے جی، ماشاءاللہ، فل دیسی ماحول۔